پاکستان فارماسیوٹیکل ایسوسی ایشن بلوچستان ءِ نیمگ ءَ چہ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس کنگ بوتگ۔ اے پریس کانفرنس ءِ مول ءُ مراد بوتگ کہ محکمہ جان سلامتی ءِ نیمگ ءَ چہ تجویز کتگیں فور ٹائر سروس اسٹرکچر ءِ سمری منظور کنگ بہ بیت۔ آہانی گوشگ بوتگ کہ گوستگیں 15 سال ءَ چہ فارماسسٹ اور ڈرگ انسپکٹرز وتی بنکی حقانی منظوری ءِ واستہ جہد کنگ ءَ انت۔ پشتون آباد ءَ چہ سیادی داروکیں ورنا کوہ پیما بیگواہ انت۔ ڈی جی جہانزیب ءِ گوشگ انت کہ ٹیم ءِ نیمگ ءَ چہ ڈرون ءِ وسیلہ ءَ پٹ ءُ پول برجاہ انت۔ پی ڈی ایم ءِ ٹیم ءِ گوشگ انت کہ مہلوک سرکاری احکامانی پابندی ءَ بہ کناں۔ بنجاہی سرکار ءَ بلوچستان ءِ سئے منصوبہ ءِ واستہ 5 ارب 7 کروڑ ءَ چہ گیش رقم ایر کتگ، چوشکہ 51 کروڑ ءِ لاگت ءَ چہ اسپیشل اکنامک زونز ءِ سرا ون اسٹاپ سروس سینٹر، بلوچستان ءِ نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ واستہ 5 ارب، تربت بالی پٹ ءَ اے ایس ایف ءِ رہائش ءِ واستہ 6 کروڑ، جبکہ نوکیں اسکیماں پنجگور بالی پٹ ءَ کوٹ کوارٹر گارڈ میگزین ءِ جوڑ کنگ ءِ واستہ 25 ملین کلدار، اسپیشل اکنامک زونز ءَ ون اسٹاپ سروس سینٹر جوڑ کنگ ءِ واستہ 51 کروڑ کلدار ایر کنگ بوتگ۔ مستونگ ءَ بلدیاتی گچین کاری سرجم بوتگ۔ پیپلز پارٹی عوامی پینل ءِ امیدوار چیئرمین ءِ واستہ میر قاسم سرپرہ ءَ 19 ووٹ زرتگ۔ عوامی پینل ءِ میر صادق کرد ءَ 20 ووٹ زرتگ ءُ وائس چیئرمین گچین بوتگ۔ بلوچستان عوامی پارٹی ءِ مرکزی راہشون سینیٹر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بلدیاتی گچین کاری گڈی مرحلہ ءَ حمایت یافتہ امیدوارانی سوبمندی ءِ سرا ڈیرہ بگٹی ءِ کونسلراں ءُ مہلوک ءِ منت وار آں ءُ گوشتگ کہ اے سوبمندی اصل ءَ اہلیان ڈیرہ بگٹی ءِ بیسہ ءِ درشانی ءَ کاں کہ قوم ءِ تہا سیاسی جمہوری سوچ ءُ فکر ودی بوتگ۔ بلوچستان ءِ ضلع قلات ءَ بلدیاتی گچین کاری وتی گڈی مرحلہ ءَ چار گلانی اتحادیہ باج برتگ۔ غیر حتمی ءُ غیر سرکاری نتائج ءِ ردا قلات چار گلانی اتحاد پاکستان پیپلز پارٹی ءِ نامزد امیدوار آغا عرفان کریم 13 ووٹ ءَ چہ ڈسٹرکٹ کونسل ءِ چیئرمین، چوشکہ چار گلانی اتحاد جمعیت علماء اسلام ءِ رہشون میر مقبول لانگو ءَ 12 ووٹ زرتگ۔ وائس چیئرمین ڈسٹرکٹ کونسل گچین بوتگ۔ لیاری، ماری پور ءُ بلدیہ ءَ بے جاریں گیس ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاپ ءَ مہلوک ءَ زہرشانی کتگ، بلے پدا ہم لیاری ءُ ماری پور ءِ مہلوک ءَ لین ءُ گیس دیگ نہ بوگ ءَ انت۔ زہرشانی، لٹ شاپی ءُ ٹریفک ءِ معطل کنگ ہچ کار نیات۔ مروچی ہم لیاری ءُ ماری پور ءِ مہلوک لین ءُ گیس ءِ واستہ تلوسگ ءَ انت۔ جسٹس مسرت ہلالی ءَ سپریم کورٹ ءِ جج ءِ بستار ءَ وتی اگدہ ءِ سوگند وارتگ۔ آئی ءَ چیف جسٹس پاکستان عمر عطا بندیال ءَ سوگند داتگ۔ سوگندی مراگش ءَ سپریم کورٹ ءِ ججز، اٹارنی جنرل ءُ وکیلاں بہر زرتگ۔ جسٹس مسرت ہلالی پشاور ہائی کورٹ ءِ اولی زالبول چیف جسٹس بوتگ۔ جسٹس مسرت ہلالی ءِ سوگندی مراگش ءَ پد چیف جسٹس آف پاکستان عمر عطا بندیال ءَ احوالکاراں گوں تران کنگ ءِ نیام ءَ آہانی لہتے جستانی پسو داتگ۔ اے درگت ءَ چیف جسٹس پاکستان عمر عطا بندیال ءَ سے احوالکار ءُ یوٹیوبرز ءَ گوں گند ءُ نند ءِ مندرجات ءِ تصدیق یا تردید ءَ چہ انکار کتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ زبان ءِ سرا دست ایر کتگ ءُ پسو دیگ ءَ چہ انکار کتگ۔ احوالکاراں پدا جست کتگ کہ چے اے درستیں ہبر ءُ گپ رد اَنت؟ اے درگت ءَ چیف جسٹس آف پاکستان عمر عطا بندیال ءَ پسو داتگ کہ ردیں گپ شما کنگ ءَ ات۔ مزن وزیر ءِ خاصیں کمکار طاہر اشرفی ءَ گوشتگ کہ مروچی ہمک وڑیں تعصب ءَ چہ برزتر بوہگ ءُ قرآن مجید ءِ حرمت ءِ واستہ توار چست کنگی اِنت۔ درستیں سیاسی گل اے معاملہ ءِ سرا یکیں پلیٹ فارم ءِ سرا یکجاہ بہ باں۔ سرجمیں ملک ءِ علماء مسیت ءَ قرآن پاک ءِ حرمت ءِ درس ءَ بہ دیاں۔ پی ٹی I ءِ راہشون ءُ پیسریگیں قومی اسمبلی اسپیکر اسد قیصر ءَ گوشتگ کہ پی ڈی ایم ءَ چہ جست کنگ لوٹاں کہ اے کجام جمہوریت اِنت؟ اگاں شمارا اے وڑیں سیاست کنگی اِنت گڑا مارشل لا ایشی ءَ چہ گہتر اِنت۔ آئی ءَ گوشتگ کہ ملک ءَ آئین است اِنت یا نیست، اے ملک ءَ کجام قانون ءَ جمہوریت یک تماشا جوڑ بوتگ۔ سرکار ءِ نیمگ ءَ چہ سانحہ 9 مئی 2023 ءِ افسوسناکیں ویل ءَ ہواریں زالبول ءُ 18 سال ءَ چہ کم عمر مردم ءِ سرا فوجی آمید گساں مقدمہ نہ چلائینگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ بنشون ءِ ردا زالبول ءُ 18 سال ءَ چہ کم عمریں مردمانی کیس آمید گس ءَ چلت، چشکہ فوجی آمید گس کیس ءِ گوشدارگ ءِ نیام ءَ ملزم ءِ وکیل دارگ ءِ حق دیگ بیت۔ ملزمانی کہول ءَ ہفتگ ءَ یک روچے گند ءُ نند ءِ اجازت ہم بیت۔ نیب لاہور ءَ عثمان بزدار ءِ ہلاف اثاثہ جات ءِ کیس ءَ عدم تعاون ءِ سرا کاروائی ءِ فیصلہ کتگ۔ نیب نوٹس ءَ گوشگ بوتگ کہ اگاں عثمان بزدار 10 جولائی ءَ پیش نہ بیت گڑا عدم تعاون ءِ کاروائی کنگ بیت۔ نیب ءَ گوں کمک نہ کنگ ءِ سرا پنجاب ءِ پیسریگیں سروزیر 5 سال ءِ قید ءُ جرمانہ بیت۔ شکر ءِ نیاد ءَ مزنیں گیشی بوتگ۔ پشاور، کراچی ءَ شکر ءِ نیاد ءَ گیشی گیش بوتگ۔ پشاور ءَ یک سیرے شکر ءِ نیاد ءَ 15 کلدار ءَ داں گیشی بوتگ۔ ہول سیل مارکیٹ ءَ شکر ءِ یک سیرے نیاد ءَ 130 کلدارے۔ پشاور ءَ شکر ءِ 50 سیرے گونی 5700 ءَ چہ گیش بوہگ ءُ 6500 کلداریں۔ ڈیلرز ءَ گوشتگ کہ مل واہندانی نیمگ ءَ چہ پشاور ءِ ڈیلر شکر دیگ ءَ نیاں۔ صوبہ سندھ ءَ ڈائریا ءِ کیسز ءَ گشادی گوں گیشی بوتگ۔ صوبائی جان سلامتی محکمہ ءِ ردا ڈائریا ءِ کیسز ءَ گشادی ءَ گوں گیشی بوتگ، چریشی ءِ سبب ءَ اے سال ءَ 83,000 ءَ چہ گیش مردم ڈائریا ءِ آماچ بوتگ۔ اے سال ءَ ہیضہ ءِ 53 کیسز دیما اتکگ، بلے درستاں چہ گیش 32,057 ڈائریا ءِ کیس ضلع نیامی ءَ دیما اتکگ انت۔ انٹر بینک ءَ مروچی امریکی ڈالر ءِ نہاد ءَ گیشی گندگ بوگ ءَ انت۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ اسٹاف لیول کالبند ءَ پہ انٹر بینک مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد پاکستان اسٹاک ایکسچینج ءَ چست ءُ ایر ءِ رد برجاہ ایں۔ امریکی ڈالر کاروبار ءِ گڈسرا 37 پیسہ ارزان بوتگ ءُ 277 کلدار ءُ 4 پیسہ ءِ سرا بند بوتگ۔ بلوچستان ءَ بلدیاتی گچین کاری سرجم بوتگ، جتائیں ضلعاں 13 آزاد ءُ اتحاد امیدوار سوبمند بوتگ انت، جبکہ بی اے پی پارٹی ءَ چار چار، پی ٹی I ءَ یک، نیشنل پارٹی ءَ دو دو امیدوار سوبمند بوتگ انت۔ بلوچستان ءِ دمگ ژوب ءَ زمین چنڈ مارگ بوتگ۔ زمین چنڈ ءِ سبب ءَ سرجمیں شہراں ترس ءُ بیم ودی بوتگ۔ بنشون ءِ ردا ریکٹر اسکیل ءِ سرا زمین چنڈ ءِ ترندی 6.3 ریکارڈ کنگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں تفصیلات ءِ ردا زمین چنڈ ءِ جھلانکی 90 کلومیٹر ایں، جبکہ مرکز ژوب ءَ چہ 89 کلومیٹر دور گوریچان بوتگ۔ زمین چنڈ ءِ سرا ہچ وڑیں جانی تاوان ءِ حال دیما نہ اتکگ۔ کراچی ءَ نیگلیریا فولیریا ءَ چہ یک دگہ مردمے بیران بوتگ۔ بنشون ءِ ردا تپ ءِ شکایت ءِ سرا ہسپتال ءَ آیوکیں 21 سالیں ورنا 18 جون ءَ اتکگ، جبکہ آئی ءِ جاور نگیگ بوہگ ءِ سبب ءَ وینٹیلیٹر ءِ سرا کنگ بوتگ۔ محکمہ جان سلامتی ءِ ردا نیگلیریا ءَ چہ تنیگت ءَ شش مردم بیران بوتگ، جبکہ ایشاں چہ چار ءِ سیادی کراچی ءَ، یکے کوئٹہ ءُ یکے حیدرآباد ءَ۔ پبلک اکاؤنٹس کمیٹی ءَ نادرا ءِ نیمگ ءَ چہ شہریانی ڈیٹا لیک بوہگ ءِ نوٹس زرتگ۔ چیئرمین پبلک اکاؤنٹس کمیٹی ءَ گوشتگ کہ P T A, F I a, military intelligence agency ہم پٹ پول ٹیم ءَ ہوار کنگ بہ بیت۔ نور عالم خان ءَ اے ہم گوشتگ کہ ہمک مردم ءِ ذاتی ڈیٹا انٹرنیٹ ءِ سرا ساری ءَ، نادرا ءَ چہ اے ڈیٹا چون لیک بوتگ، پی ٹی اے سرجمیں ڈیٹا بلاک بہ کن۔ محکمہ موسمیات ءَ کراچی ءَ ہوار سرجمیں سندھ ءَ مروچی ءَ چہ 9 جولائی داں ہور گواری ءِ پیشگوشی کتگ ءُ محکمہ موسمیات ءِ نیمگ ءَ چہ کراچی ءِ شہر ءُ آئی ءِ کش گور ءَ گرند ءُ گروک ءَ گوں ہور گواری ءِ گمان پدر کتگ۔ محکمہ موسمیات ءَ حیدرآباد، دادو، جامشورو، کمبر، تھرپارکر، عمرکوٹ، لاڑکانہ، جیکب آباد، کشمور، ٹھٹہ، سجاول ءُ بدین ءَ کجا گرند ءُ گروک ءُ کجا سبکیں ہور گواری ءِ گمان ظاہر کتگ۔ کراچی ءَ ہورانی پیشگوشی ءَ پد میئر کراچی بیرسٹر مرتضی وہاب ءَ شہر ءَ رین ایمرجنسی نافذ کتگ۔ مرتضی وہاب ءَ گوشتگ کہ کراچی میٹروپولیٹن کارپوریشن، کے ایم سی، ءِ دراہیں ہمگرنچیں محکمہ 24 کلاک پچ بہ باں۔ انڈر پاس ءِ صفائی یقینی جوڑ کنگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ کوشست کنگ بہ بیت کہ ہور ءِ نیام ءَ انڈر پاسز ءَ آپ مہ اوشتی۔ میئر کراچی مرتضی وہاب ءَ شہر ءِ جتائیں دمگاں انڈر پاسز ہوار شاہراہ فیصل ءِ سرا شہید منور سہروردی انڈر پاس ءِ پمپنگ اسٹیشن ءِ تر ءُ تاب ہم کتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ معاون خصوصی عطا اللہ تارڑ ءَ گوشتگ کہ نواز شریف ءِ نااہلی ءَ 5 سال سرجم بوتگ ءُ آئی ءَ گوشتگ کہ نواز شریف ءِ ہلاپ کیسانی راستی ءَ گوں ہچ سیادی نہ بوتگ۔ نواز شریف واتر پاکستان ءَ کئیت ءُ گچین کاری مہم ءِ سروکی ءَ کنت۔ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ چیئرمین نصر اللہ بلوچ ءَ وتی شنگ کتگیں بیان ءَ گوشتگ کہ عبدالوحید سمالانی ءِ جبری بیگواہی ءِ تفصیلات آہانی کہول ءَ وی بی ایم پی ءَ جم کتگ ءُ آہانی شکایت کتگ کہ پہ زوری ءَ آہانی مردم چست کنگ بوتگ، تفصیلات دیما آرگ بہ باں۔